تو بیا ای پسا بگر۔ مارا کشت ایر کتو۔ پسا وہ بگر۔ بگری میں سے چینی نا۔ اب کشائی۔ نہ کچھ نہیں، پٹانی چینی۔ کڑا جمع بر۔ اجامہ نہیں، منچو ما وتی اجامہ نچے من۔ چہ گرم کن، کلا پٹانی چینی۔ گرمی کا؟ گرمی کن۔ پٹا چنے کن گرمی نہ کن۔ ان پٹانی چنے منچو گرمی نہ کن۔ تو بیدار شری سرے یا پسی داشت نہ کن۔ یا کوڑی، یا کوڑی نے سرے مگا کا۔ پسی آ جاما ما چے کنگا اے؟ میں شپ چ چکن کا تو کوڑے نگند چلگا نی۔ چو مگو یا۔ ہمو یہ انچو گپ کنگ بس تو یہ تے چوکا ٹیم جذباتی۔ پسا مگو بدتمیزی مکو پسا چنگا۔ رم تے کہ رم مچی نیستی تے امرے نیستی کہ تو امرے نیستی شمی نمونہ بال کوادو داتا۔ کسی نگاہ۔ کسی نگاہ گڑ شر پاد جلا کا۔ منا راتی پاس ہستی بلے نچنے کو تو نمونہ۔ نمونہ وشی یکی پسا من گوشتا کدی ندرتی گو۔ نمونہ مطلب زر دئی، دئیگی دئی، جوس دئی۔ ہاں؟ گڑا منی پاس چنی، انو گرماگا پاو پسا چنا۔ پسا چنی او کہ گواتی لگی تی نا۔ او، او، گواتی۔ چو گرمی کان۔ او۔ او، شر گڑا۔ راستا۔ شر گڑا وجہ۔ سنبھال بکن نمونہ۔ نمونہ مر دل سیاہ کتا پسی داشت نکن۔ تو شر گڑا۔ چی جلدی بداری۔ اے سورگانی بداری۔ یا، بیا۔ من دست گرمی نکن۔ اللہ، ترا قرآن بکشم، من دست گو تو کم۔ نمونہ نہ، یہ پس کپی بوئی، پسا گرم کن، تو میں پاتروش۔ یا۔ اوہ، میں پاتروش تا شوم نہما۔ یہ پسا گرم کن۔ واجہ واب تو گرکے موٹر آرابی من چو تو آپ بنے اب تو۔ تو بچہ چی کنگا ئے؟ من واجہ تئی پٹا چنگا یاں۔ یا۔ تئی ہوش شتا؟ تو گنوکے ئے؟ واجہ گرم کتر من پٹا چنگا یاں۔ ترا کیا گوشتا من گرم کتم نی سجی پٹ زوال کتگا۔ ابا یا تو پس چتا گوش گرم کن، واجہ پٹ پلائیں مچنی نی گرم کن۔ تئی پدا پس چتا تو اتکگے تے منی سجی پٹ زوال کتا چتا تو ناسرپدی ئے تو چطور ئے نی تو؟ من گوشی ترا گرم کن لین نیستی۔ منا گرم نہ کن، منا ٹوپا لگتا ای سجی پٹ زوال کتا تو چتا۔ کڑا باگو گرم کن۔ گرم کن تو چیا اتکگے ترا کیا گوشتا دا بیا؟ موٹر را من گٹکگ موٹر من گوشی سرکل۔ تو میں پاد کتے گڑا موٹر ءَ شر کتا، تو مگرات کا داتا؟ پت کہ مگرات ہم شمے لوگ کے۔ مگرات شمے لوگ ہے کو نا سرپد۔ من گوشی شمارا گرم کنم پٹ چتکا۔ گرم کشی منی پٹ زوال کت ما زانی۔ سجی پٹ چتکا چا اے۔ پادا دا، پادا۔ پادا، پادا۔ موٹر را بی بلگا را بی چنتا را بی بی۔ جندا موٹر را بی، تو سجی پٹ مئی چتکا تو زوال کتا، تو چمورے تچانے اتکا موٹر ستکا۔ اوہ، ناسرپدے چوشیں ناسرپد۔ من گوشت ترا گرم کن، جندا گرم بکن ترا۔ گڑا ہچو پٹ چنا منا گرم کن، چمدا مگرازے چتا گو اتکی کہ منی سجی پٹ زوال کتا، ناسرپد۔ تو مرچی گپا گندے ایس پی بوتا منی پیشگاہ میں ایس پی نہ بے مترا حال دیگا۔ بیا انگو، ہاں۔ من گوشت گرم کن، من چتر پٹ منیا تے لوگ میرے باغ تے باغ میرے جانتا بھی میرے باغ کاما وسر چینی بس۔